يوتيوب تخاتلتي كمي تخونو لمون كم تلمود حدا كتقمكم زخيل أرستي حيزلكم متقلهم كم استقمكم أي تراترن مساكم تصنح صحاي حابيركم مساي نخص صنحو أقدمه بخبري عدم سكاب مجرشا تخاتلو حابيرنا نسمع مباركس كبرات ناي چانالي تخاتلتي نايلوم معنتي أرستي أوشتي حد عمت هيوتنا نلوت ألو ميلا زبلي أوشت حد عمت كما يجرناينا هيوتنا نلوت انت عينت منقدي انت عينت ميلا تختيلنا اينا هيوتنا خنلوت نخل حدا بحدا كنريو مينا قن مجمريا نخنلوت زدلنا نجر انتايو دليت كلونا اللوه كان اي نجر كا خنفلطو زلنا نجر انتايو لو تخن بالكلنا زخونه حدا عبل لو تخن صبي بلنا زخونه راديكال تشينج خن صبي بلنا لوط مالت نيشتي لوطي نعشت لوطታት تدميرو عب لوط خنصلنا يخلي مالتي ስለዚህ نعشت لوطታት كنتوكرالنا مجمريا توم نعشت لوطታት تدميروم عب لوطي اب هيوتنا خمصولنا ስለዝخلو مالتي ስለዚህ قصيلنا توم ميلاتات نخنلوط زخولنا اوشت حدا عمت حدا بحدا كنريومينا حابيركم مساي صنحو قداماي انتايو صبصاب نا هيوت مغبار انتاي مالتي زي لايف اوديت نغبرالنا مالتي انتاي يقودلني انتاي كمال علني اكمي ነገር دخيملخو اكمي ነገር ጽቡቅ የለኹም ንብሎ ነገር መሚና ክንፈልጥ አለና ገንዘብ صبصاب ንገብርና ልክዕኹምውን انتاي قوديلو انتاي زدليني طعنا انتاي يمثل محبراوي هيوتي انتاي يمثل فلطتي انتاي يمثل مسبات زلن ركب انتاي يمثل قطباي انتاي يمثلنا كنمميول لنا ممينا صبصاب مسغبرنا زخونه زدخمنالو ነገር ጉድለትና ክንፈልጠይና ማለት ካልአይ ኮላይ እንታዩ ስነ ልቦናዊ ድልውነት ክንገብራለና ማለት ዝግጅት ክንገብራለና እንደحر ክንልወጥ ኮይና ውሽጥና ከነዳሉ ወለና ለውጢ ዋጋ ይخفል ስለዚህ እቲ ለውጢ ዝደልዮ ዋጋ ንኽንከፍል ከነዳሉ ወለና ውሽጥና ከነዳሉ ክንከላለና ማለት እዩ ምክንያቱ ህይወት ኩሉ ጊዜ ቹዝ ዘ ቤስት ያትለና ሓደ ትደልዮ ነገር ምረጽ ያትለና ክልተጽቦ ነገር ክንመርጽ አይንኸልኒና ሓንትን نعنا تقدسنا نجار كن مرز علينا سلازي سنة لبناوي دلونت مالت إز مالتي ندحر كن لوقت كوينا من البات نسألهم سوات كله يخليهم نهوهم نبرنا جزء خن كن نسالنا محاوسنا عروقتنا بيت سرنا نخن لوقت زغنا نهوهم نبرنا جزء خن كن نسنخلينا قاسكيسنا خن تسنخلينا كاب نداليو متشوي بوتا رحقنا نخن كيد كن قدر نخلينا دونجينا خندقس دقاسنا خاب دقاسناون غيزي خنقنس نخلينا سلازي اذن تايو نلوطي زليو واغا خنكفلالنا مالتي اندحر لوط اندل خوينا سالساي كانتايو حلمي وي كولاي راي كلونا لو مجمريا نا هيوت صبصاب نغبر كلنا زخونه زدخمه نغرنا ممينا فليطنا يلنا از نغر زخلوطولني ابز عمزي از نغر زخلوطولني إلنا زحزنا يو نغر الله اسون تاي يخون مالتي حلمنا وي كولاي راينا يخون حلمي وي كولاي راي كنفطرالنا مالتي بسالساي درجه نفس راينا دغيمنا دغاغيمنا كنسرحالنا خندكمالنا مالتي رابعي كان تايو علتاوي من محياش نقبرالنا بب معالتو ناب علامانا ناب رأينا ناب حزنا يوزلنا نايلوت منقدي زقربنا نقرك نقبرالنا من محياشاتنا قبرنا بب علتو نقبرو من محياشات تدميروم افتم دليو بوتا نخن بتصح يردونا مالتي اوشت احد عمت نحرك نلوت كوينا بب معالتو تدميرا عمت تخون سلازي زالو معنتي نخلوت ابزالو معنت انتاي غيري انتاي من محياش غيري نابلو تخربن نزخل نجر انتاي غيري نابلنا وشتنا خنطيق علينا بب معلت خن محايش علينا كيد خمنا تسفخ يقرصنا بب معلتو ناشتلو تسات ولا تخونو تدميرهم عبلو سلازخونو من محياشات كنقبر علينا مالتي حامشاي كا زوريانا كندسس علينا زوريانا عند حرزي داسيسنا دليتنا طرح
ናይ ለውጥ ድሌት ስለ ዘለና ጥራሕ ክንልወጥ ኣይንኽእልንና ክንቅየር ኣይንኽእልንና ምክንያቱ ዙርያና እንታይ ይመስል ሓደ ግዜ ኣብ ጥቃና ዘሎ ሰብ ዓንቃፊና ክኸውን ይኽእል እዩ ንሕና በዚ ንሃንጽ እቲ ከዓ በቲ ኮይኑ ከፍርስ ይኽእል እዩ ስለዚ ዓንቃፊና ጎታቲና ለውጢ ኣብ ትንደልዮ ሰዓት ንኸይበጽሕ ዝገብረና ሰብ እንታይ እዩ ኣብ ዙርያና ዘሎ ዙርያና እንታይ ይመስል ከባቢና እንታይ ይመስል ንኽልወጥ ዝድግፈኒ ድዩ ወይስ ንኸይልወጥ ዝገብረኒ ዓንቃፊ እዩ ድዩ ጎታቲ እዩ ድዩ ኢልና ዙርያና ክንድስስ ኣለና ክንመመለን ሻይ ከዓ እንታይ እዩ ሓደሽቲ ሜላታት ክንፈልጥ ኣለና ሓደሽቲ ሜላታት ክንለማመድ ኣለና ንኽልወጥ ማለት ኣብ ውሽጢ ሓደ ዓመት ንኽልወጥ ሓደሽቲ ናብ ለውጥና ናብ ዝሓዝናዮ ናይ ለውጢ መንገዲ ከብጽሑና ዝኽእሉ መንገድታት ክንመርጽ ኣለና ማለት እንታይ እዩ ኩሉ ግዜ ኦልድ ዝኾነ ስታይል ክንክተል የብልና ማለት ምስቲ ግዜ ዘምጽኦ ነገር ክንመዓራርኽ ክንክእል ኣለና ኣፕዴት ክንከውን ኣለና ማለት እዩ ቴክኖሎጂ ክኸውን ይኽእል ወይ ሰባት እንድሕር ምሕታት ኣድሊና ክረድአና ዝኽእል ሰብ እንድሕር ኣልዩ ዝኾነ ዘሌና ነገር በብግዚኡ ምስቲ ሓድሽ ዝመፀ ነገር ሓደሽቲ ሜላታት ክንፈጥር ኣለና ካልኻ ኣብ ሻብዓይ ደረጃ ተቐሚጡ ዘሎ እንታይ እዩ በቲ ዝተጀመረ ኸይዲ ምቕጻል ሕጂ እንታይ እዩ ጉድለትና ፈሊጥና ኢና ውሽጥና ዳሊና ኢና ሕልሚ ወይ ኮላይ ራእይ ፈጢርና ኢና ዙርያና ዳሲስና ኢና ሓደሽቲ በብዕለቱ ምምሕያሽ ጌርና ኢና ሕጂ እንታይ ዝተርፈና ማለት እዩ በቲ ሒዝናዮ ዘለና ናይ ለውጢ መንገዲ ምቕጻል ተስፋ ከይቆረጽና ዓላማና ራእይና ኣብ ንደልዮ ነገር ክንበጽሕ ኣለና ደኺምና ከይበልና ብዙሕ ግዜ ይስልች ይኸው ነገር ኣነ ውን የጋጥመኒ ዝኾነ ነገር ይጅምር ይስልችወኒ ይገድፎ ከእንደገና ይጅምሮ ይስልችወኒ ይገድፎ ሕጂ ግን እዚ ዝኾነ ግዜ ግን እዚ ነገር እዚ ሰሪሕለ ይርአዩ ብጣዕሚ ጠቒመኒ ዝሓዝናዮ ነገር ዝኸበረ ነገር ሓደ ነገር ምጅማር ይኸቢድ ልክዕ ምስ ጀመርናዮ ግን ናበርትዐና ይመጽእ ተስፋ ምቁራጽ ከም ዘይብልና ይርዳእና ኣቐዲምና ዓወታትና ንሓስቦ ኣቐዲምና እዚ ነገር እዚ እንድሕር ለዊጠዮ ንዓይ ብጣዕሚ ይጠቕመኒ ስለዚ ክልውጦ ኣለኒ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ክልውጦ ኣለኒ ኢልና ተስፋ ከይቆርጽና በቲ ሒዝናዮ ዘለና ናይ ለውጢ መንገዲ ምቕጻል ስለዚ ዝኾነ ፍልጠት ከም ዝረከብኩም ኣይጠራጠርን ክቡራት ናይ ቻናለይ ተኸታተልቲ ዘለኩም ርኢቶ ዝተሰማዐኩም ስምዒት ኣብ ኮሜንት ጻሓፉለይ ላይክ ሼር ምግባር እውን ኣይትረስዑ ከምኡውን ሓደሽቲ ዝኾንኩም ናይ ቻናለይ ተኸታተልቲ ሰብስክራይብ ግበሩ ሓቢብኩም ሳይ ስለ ዝጸናሕኩም ኣዝየ ዘመስግን ይቐኒለይ ኣብ ቀጻላይ ብኻልእ መደብ ክንራኸብ ኢና እስካብ ሽዑ ሰላም ኩኑ